ہلانا ہے تو پھر سیر اس کا فائدہ کیڑا ہے؟ سارے تیار ہو جی شروع کرے قصیدہ. یہ پرماتما ہے کریم ہے یہ الہی صحیفہ میں نے لیا ہے. میرا مرشد علی یہ پرماتما ہے کہیوم ہے یہ الہی صحیفوں میں یہ لیا ہے. ساری کائنات آدم دی اولاد تے میں وی اودے پتر. جڑے بندے چپ کر گئے او تسی نہیں, ساری کائنات آدم دی اولاد, ماں حوا پیو آدم. ایہ گل دی گل بزرگو میں تسی تائید کرے تے جڑا پیو دی نہ مننے, جڑا پیو دی نہ مننے بابا جی او کل وی لانتی. کتنی قیمت ملے ستر جی دسو, میں سلام پہ کرتا کل بھی لانتی اج بھی لانتی. بندہ وہ سارے والا نہیں جہاں ہر زمین مل گیا, اس کے کل بھی لانتی اج بھی لانتی کل بھی لانتی اج بھی لانتی. میں کہ گل پکا رہے جب پیو دے تو میری گل سن لے. شاباش شاباش شیر محمد سمجھے وقت نہیں.